اے مارا چے پیش داری؟ تعجیل۔ خیر ءِ تہا زوت کنگ، اشتاپ کنگ، اے بہتریں چہ جاپ دئیگ۔ یک دزے، یک رہزنے، او مسلمان، منی و تئی راہ ءِ دیما اوشتاتہ، چپا و راستا اوشتاتہ۔ و آئی زور ہمے خبر ءِ سرا انت کہ تو اے کارا مکن۔ آئی محنت ہمے خبر ءِ سرا انت کہ تو اے کارا مکن۔ و انسان ءِ دل ءِ تمنا ہمشی کہ من اے کارا بکناں، انسان ءِ خیر ہم ہمشی تہا انت۔ اللہ رب العزت ءِ طلب و مطالبہ ہم ہمشی۔ پدا اللہ فرمان کن کہ اے تئی جان، اے تئی مال، اے تئی وقت ترا دیگ بوتگ کہ چہ ایشاں تو مزنیں سودا بجن۔ مزنیں سودا ءِ معنی اے نہ انت کہ اے مال و مالداری و دولت مندی ءَ ہمے پیمیں بگردیں کہ ترا ادا یک زنڈے مال و دولتے برسیت و تو ہچ مزانے کہ تئی مال و ہستی چینکس انت، کجا و کجا ترا چے و چے آ بزاں تو وژنود ئے۔ اللہ ءِ مہربانیانی گورا توجہ کن۔ ہرچی کہ ترا ہستیں، گوں ہمے وتی ہستیوکا کمیں یا بازیں، وتی آخرت ءَ آباد کن۔ من ذا الذي يقرض الله، اللہ ءِ وام دیوک کئے؟ اللہ ءَ وام بدے۔ تماشا انت تئی۔ نہ تئی وام گار بیت و نہ آ کسی ءَ کہ تو وام دیگا ئے، چہ آئی تو اے ڈاہا بکن کہ باریں پدا منی مالا دات کن یا نہ۔ فيضاعفه له أضعافا۔ اللہ ءِ اضافہ کنگ و گیش کنگ و دو سری و سے سری کنگ و دیگ وش کہ اللہ دگری حق ءَ تاوان نہ کنت و ترا نہ دنت۔ تئی ءَ نہ پلی، تئی کمکے نہ زوری، ترا باز۔ خیر و خیرات ءِ تہا اشتاپی کنگ، جاپ دئیگ انسان ءَ لگور۔